چہ پاد آئی ءَ مکمل حالات زندگی ءَ لائق بہ بئے۔ اے پرک انت، پمیشکا ما پرچا ءِ گنجائش منی کرا نی۔ مبارک ءِ یک دو نظم ءِ یک دو ٹکر ءَ، من یک کسانیں ٹکرے شمئے دیما وانینی کہ اوشی وھدے ما فلپائن ءَ روگ ءَ بوتگاں، فشریز ءَ ما ٹریننگ ءِ زمانگ ءَ، گڑا ہما زمانگ ءَ منی جہاز ءِ سیٹ ءِ کشا یک زالبولے ءِ سیٹ بوتگ۔ چیزے وقت ءَ کہ راہ ءَ ما روان اتگاں، گڑا ہمے زالبول ءَ منا گوشتگ کہ تو چنچو زبان زان ئے؟ من گوشتم، الحمدللہ، بلوچی منی مادری زبان ایں، اردو، انگریزی و فارسی زبان ایشاں من زاناں ٹھیک ٹھاک۔ گوشتگ، بس صحیح، انگریزی کہ زان ئے گڑا انگریزی منی تئی درمیان ءَ گپ ءُ ہبر کنگ ءَ رابطہ ءَ بس ایں۔ گوشی ما گڑا ہمے گپ جنان بوتگیں، آ وتی قصہ، ما وتی قصہ، وتی حال ءَ، ما وتی حال ءَ تا ایئرپورٹ ءَ ما وتی جاگہ سر بوتگیں، منا کارڈ داتگ کہ کجام بھی وقتی ءَ منی کرا اتکے گڑا اے پتہ ءِ سرا بیا۔ گوشی ما و ہمک بیگاہ شتگ، البتہ لیسلی ما ہمک بیگاہ شتگ و ٹریننگ ءِ سچ ٹوک ءَ کٹتگ، گڑا ما لیسلی کرا شتگ، ہمدا نشتہ دیوان مجلس تا شپا دیوان۔ ہمائی سرا آگ ءِ وقت ءَ شاید کہ ما اے